ਗਿਆ ਤਾਂ ਨਹੀਂ ਸਭ ਪਹਿਲਾਂ ਵੀ ਉਹ ਛਾਵੇਂ ਖਲੀ ਆ ਜਿਹੜਾ ਕੋਈ ਆਓ ਨਾ ਉਹ ਅਗੇ ਨਿਕਲ ਗਏ ਨਾ ਅਸਾਂ ਖਲਦੇ ਆ ਉਹ ਮੁਰਿਆ ਦਾ ਖਤਰਾ ਜਾ ਰਹੀ ਖਤਰਾ ਖਤਰੋਂ ਦਾ ਖਿਲਾੜੀ ਗੋਰਵ ਸ਼ਹਜ਼ਾਦ ਸਿੰਘ ਵਾਲੀ خطرے پر سٹ خطرے پر تکے نسنے دی جگہ بھی ہوگا مرشد کدھر آئے ہو اجو ہیں ادھر کدھر ہو مرشد ہیں جناب داندا والے میلے تے جلسہ ٹھیک ہویا ہے اے سجنو میلا میلیاں دا تے سنگتا بیلیاں دا جی بس ختم ہو گیا داندان میلا جناب کیڑی جگہ مرشد گران آ گیا بلبل خور جناب جتھے ٹھیک ہویا ہلے ہن جناب شروع ہو سی بہترین ہویا ٹھیک ہے جی ہلے او چاچا پینا جانا ہلے رکو میں کہ رکو کتے ہلے اللہ نے بندے ہن ہو گیا ختم ہلے نہیں نہیں شروع ہو سی ہلے چاچا آنا جی آندے نے داند ہو کتے جی ہے جی میں کہ نا جی چاچا آپ داند ہے چاچا کتھو آئے ہو ناٹے جی اچھا نیڑا نہیں میں کہ دور ہے کام لے لانے خطرہ تکیا ਕਿਸੇ ਤੇ ਨਹੀਂ ਪਿਆ
ठीक है ठीक है दौड़िया ओ बा باقي باقي شو نعم جي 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 يا اشتركوا